اونجا هزار بکتور ایک کتا خویا چتکار ہونبا اجا بھائی جی جو منظر بچہ سوچانو آتے اللہ قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس شيطان جل وسواس دے مانوش وسواس دے برا مقا مانو رکھانے کتنا اللہ کی سے فنا سائیتا ہے ہنجا ہزار بکر چھتکار خورار خورے اللہ ایک جواب دیتا قال لا تختصموا لدي وقد قدمت اليكم بالوعيد اے دوزو کیو غلامار سامنے جھگڑا کریو نا امی آگے تمہار تان گیسیا بوئر گھٹنا سنائی بار لگی نبی اخل مبلغ اخل فٹائی پانچٹا قرآن شریف آسے پانچ کتا شیش کتا ربنا اخرجنا منها فإن عدنا فإنا ظالمون اے اللہ اکبر کا دوزخ کو نے بار کری لاؤ ہمار جدی فیلیا تمہیں نفر مانی جائے یا ہمیں نیزے شکار کری اور ہمیں دوشی ہمیں ظالم اکبر کا دوزخ کو نے بار کری لاؤ پنجاز ہزار بچوں چتکار کرار بادے اللہ جواب دیبا قال اخسروا فيها ولا تكلمون اے دوزو کیا خود دوزو خود دولی لئی چیتا خود آر امال لوگے کنو خدا خوئیو آر خوریات تلکار آر خوریو ایس اموی کافی رکھ لوگ دیلو تو نے رحمت اور عشا بانگی دے گو تو لے جی خلا دے لئی جا مسلمان خود دوزو خود روی با ایرادا شرم دیبا تے جملہ نو مسلمان اسلا جملہ نبی رے نبی جملہ رے سہی کھولا نانی دیکھی ہمرا لگے رہ جائے اے خدا دنیا اللہ برداشت تو نہ ہے اللہ جان حبیب رے پھسی جیو اے ہمار حبیب اپ نے دوزخر دروازہ چکوا اور ڈاک دیکھوا دوزخر بیچرے جو مسلمان اسن سب بھائی کر لیا سبحان اللہ جس میں مسلمان ہو گئے اللہ حبیب ڈاک دی باہر کری آنی لئی باگ ای سمجھ کافی رکھ لے خوش بلا کل مسلمین ربما یود الذین کفروا لو کانوا مسلمین ہائے رے ہائے مسلمان کوئی چمتے آج دیکھو لوگ بھر گلا اور رسول اللہ شفاعت ایک بار کھلا نہیں ایک دو مس کھلا نہیں ارے لکھ بچر پرجنت سوات اللہ کے لفظ سے سوات اور عزا کرتے رسول اللہ تمہیں مشرک ہوئی جائے گا یہ سنگے بھیرو ہمیں بوزائی دے کنا گنا لگے لگے اللہ لانت کروں نا اللہ ربی پر عزت خمائیہ دے اللہ سنا کرے قرآن شریف خوش ترا لگے لگے تارے لانت کری رہن اللہ کی دوزو خور ٹھیکانا تیار کری رکھی دے اللہ زرائے زرائے دوزو خور سرٹیفکیٹ جلائی لے এরা তওবা করিয়া ব্যস্ত যাইতে পারবো নি আল্লাহর হবিবর শান ও মাটিতে আপনারা ইজ্জত গড়াইয়া খবরদার মাটিও না ইজ্জত গড়াইয়া কেউ হইতে হতটা খামত জায়গা দিও না ঈমান নষ্ট হয় আল্লাহ লানত ভরি দেই ভাই ওমা আলাইনা ইল্লাল বালাগ নবী করিম পড়ো সাল্লাল্লাহু আলা সাইয়্যিদিনা ওয়া মাওলানা أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بسم الله الحمد لله الصلاة والسلام عليك يا رسول الله بسم الله الحمد لله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة على النبي والسلام على الرسول
التبي اللبني ومحمد عربي وزي بتاع وابي بتاع شجع قلت ومحمد غير يا رسول الله محمد صلى الله عليه وسلم عمر شجع قلت يمشيلي كوي بنالي با الله صلى الله عليه وسلم شجع قلت بنالي كندو وزي نيم الله خلال إمام بار فري جاء مستند كتاب وكان شعار المسلمين يوم اليمامة ومحمدا ومحمدا مسلم أي كذاب الله كذاب لا جد خلا شرا مسلم أنا خلا شبد بني برماسيل ومحمدا ومحمدا الصلاة على النبي والسلام على الرسول التابعي الأتقي ومحمد عربي درود شریف پڑھتے دلوں دلوں محبت رکھیا پڑھیو رسول اللہ فرمائیں رسول اللہ نے ذکر کرن یا رسول اللہ ہمرا درود پڑھی اپنار کے سے پھوسیں رسول اللہ فرمائیں ہاں بھیلی تو اپنے لگی آیا عرض کرن یا رسول اللہ فلنار بیٹا فلنا یو درود شریف اور حجیا اپنار لگی پڑھائی سے رسول اللہ فرمائیں ہمیں حفاظت رکھی আমার আরো রেবায়েত রাসূলুল্লাহ ফরমান আমার যে কোনো উম্মত যে কোনো দেশ তাকিয়া দিল মহব্বত রাখি আমার লাগি দুরূদ শরীফ পড়ে ফিরিস্তার দরকার হয় না আমার উম্মতের মুখর শব্দ আমি মদিনা তৈয়বা তাকিয়া আমার কান মোবারক দিয়ে শুনি লাই দিল মহব্বত রাখিয়া দুরূদ পড়িও আর যেটা দুরুদ ভাত দিলাইছ ওটারে বুঝাইও রে তোমরা হতে আইয়া মর বে হতে গিয়া এবাদত এবাদত করলেও বেস্ট নাই রসুল্লাহ লগর কানেকশন এবে দুরুদ চাড়ি দিলে আল্লাহ নবীর সংযোগ ছাড়ি দিলে আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম বিসমিল্লাহির রহমানির রহিম